بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائے نگائیں شمے تہا ہنچیں گروہ ٹولی بوگ لوٹی کہ مردمانا خیر نے مگا توار بر بجاں نیکی حکمہ بداں و بدیا چمنا بکاں ہمشند کامیابیں و ہمشند صوب مندیں گلے چارو کاں یک شرین و جوانے معاشرہ و چاگردے جوڑ بوگے واسطہ لہتیں اسٹپ و قدم شمے خدمتا بیان کنگ بو کہ اولی توحید اختیار کنگا، دہمی اللہ و اللہ رسول فرمانبرداریت، سیمی یکی دہمی کمک و مدد و تعاون و چارمی اتفاق و اتحاد و فرقین تہا تقسیم نبوگ، پنچمی پاک دامنی و ششمی اجتماعی تکافل و ہفتمی ضروریات خمسہ و حدود اللہ نفاذت. مرچی میگو شمی ہشتمی درسیں کہ یک شرین و جوانے معاشرہ و چاگردے جوڑ بوگے واسطہ نیکی حکم دیگ او بدیا چا منع کنگ علمی و ضروری ہیں. نیکی حکم دیگ و بدیا چا منع کنگ و روکگ دین اسلام فرائضانی تہا چا یک اہم فرضے و ہما معاشرہ و چاگرد جلدی تباہی کنارہ یا روان تو سرباں وحدی کی نیکی حکمہ مدیاں و بدیا چا منع مکنا. امت محمدیہ یا بہترین و شرطرین امت ہمیشہ گشک بودتا کہ آ نیکی حکمہ داں و بدیا چا منع کاں. اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنی: کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. شما بہترین و شرطرین امت پرچہ کہ شما نیکی حکمہ دے و بدیا چا منع کنے و بدیا چا روکے. تو منی عزیز و آجہاں من تو لوٹیں کہ منیوتی معاشرہ دیمروئی بکاں، منیوتی چاگر ترقی بکاں، مناو ترا ای اہم پریزہ انجام دیگ لوٹی. و ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا: من رآ منکم منکرن فلیغیرہ بیدہ. شمے تہا ہر کسا یک بدی دی یک برائی دی گڑا ہما بدیا و برائیہ دست گوما بروکی تو ختم بکاں. اگاں آہی طاقت و گنجائش نداشت، قوتی نداشت، گڑا آہیا زبان گوما سر و سوج بکاں. فَإِلَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ، آہیا نصیحت بکاں، آہیا دعوت و تبلیغ بکاں. اگاں زبان گوما آہیا طاقت نبو گشگے سر و سوج کنگے گڑا آہیا دل تہا خراب بسمجی اے ایمان کمزور ترین و ضعیف ترین درجہیں. تو ہمیں وڑا واجہ یک مثال بیان کتا پا معاشرہ و چاگردانی تباہی و بربادی و خرابو کے واسطہ. آ مثال چو ای وڑائیں کہ واجہ بیان فرمائیں تا یک لانچی دریائے تہا آہیا لہتے مردم سوار، لہتے سری طبقہ و لہتے چیری طبقہ. چیری طبقے بار بار بردی طبقہ فا آپ ورگا رواں گڑا چیری طبقے ہمیں فیصلہ یا کنا کہ ما پرچا بردی طبقہ برویں و پرچا آہنا تکلیف بدیں، بار بار آہنی کر رہا آپ ورگا بریں تو پرچا ما لانچا ٹھنگ نہ کنے تاکہ چمدہ چے آپ بوریں. تو آگاں واجہ بیان فرمائیں تا اگاں سری طبقے چیری طبقے مردمان لانچ ٹونکنگا منا مکنا مروکاں آل وات ہم بوڈاں و سری طبقے ہم بوڈنگوں، یعنی درستیں دریائے تہا گو لانچا بوڈاں. ہمیں وڑا معاشرہ تہا ہما مردم کے ہستاں شر مردماں جوانے مردماں وحدی کہ آ خرابیہ بلنگ کہ آ خرابی شنگ تالان بھی آ نیکی حکمہ مدیاں ما خرابیہ مروکا منا مکنا تو ہما شر مردم ہوں آہنی آسا سچنگوں. تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں: کلکم راعن و کلکم مسئول عن رعیتہ. شما درستیں ذمہ دارے، شمارا درستینا قیامت روچا ذمہ داری بابتا جس کنگ بھی. تو من تو لوٹیں کہ منیوتی معاشرہ و چاگرد یک شرین و جوانے چاگرد و معاشرے جوڑ بھی منا اترا بدیا چا منا کنگ لوٹی، نیکی حکم دیگ لوٹی. دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام فہمہ کو سمجھے گے توفیق بداں و قرآن و حدیث سرا عمل کرنے گے توفیق بداں. والسلام علیکم ورحمۃ اللہ.